پشتون کلچر ڈے ءِ موہ ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ اجتماعیت، اپنائیت ءُ ثقافتی ورثہ ءِ احترام ءِ روچ انت۔ گورنر ءَ گوشتگ کہ کلچر ڈے جڑ زراعت ءَ چہ وابستہ انت ءُ انسانی ترقی ءَ کلچر ءَ چہ سویلائزیشن ءَ داں سفر طے کتگ۔ پشتون قوم ءِ تاریخ ہزاراں سال ءِ سرا محیط انت ءُ پشتون زبان دنیا ءِ 40 مزنیں زباناں ہوار انت۔ آئی ءَ گوشتگ کہ پشتون مروچی ہم دلکش روایت، مہمان نوازی، جرگہ نظام ءُ ثقافتی اقتدار ءِ امین انت۔ صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ ءُ سیکرٹری صحت مجیب الرحمان پانیزئی ءَ انڈس اسپتال بیکڑ ءُ سوئی ءِ سر ءُ تاب کتگ۔ ڈائریکٹر جنرل ہیلتھ ڈاکٹر امین مندوخیل ءُ ڈپٹی کمشنر ڈیرہ بگٹی زوہیب الحق ءَ ہم آئی ءِ ہمراہی ءَ وفد ءَ اسپتال ءَ طبی سہولیت ءِ چار ءُ تپاس زرتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ صوبائی وزیر صحت ءَ پاکستان ہاؤس ءَ عمائدین ءَ چہ گند ءُ نند کتگ ءُ جان سلامتی ءِ بابت ءَ جیڑہ ءُ گہتری اقدامات ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ مشیر برائے یوتھ افیئرز ءُ اسپورٹس مینا مجید ءَ فرسٹ آل بلوچستان پی پی اے ایف کراٹے ٹورنامنٹ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءِ دفاع ناقابل تسخیر انت ءُ تیوگیں دنیا ءَ اے حقیقت تسلیم کتگ۔ آئی ءَ گوشتگ کہ دشمن پاکستان ءِ ہلاف بے بن پندل سازی کنگ ءَ انت، بلے آہانی ناپاک عزائم کدی سوبمند نہ بنت۔ سعودی عرب ءِ قومی روچ، وزیر شہباز شریف ءَ خادم الحرمین الشریف شاہ سلمان بن عبدالعزیز ءُ ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ مراد بات پیش کتگ۔ مزن وزیر ءَ سعودی عرب مہلوک ءَ ہم قومی روچ ءِ سرا دلی مراد پیش کتگ ءُ سعودی قومی روچ ءِ موہ ءِ سرا پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ برادرانہ سیادی گیش مضبوط جوڑ کنگ ءِ عزم ہم اعادہ کتگ۔ بلوچستان ءِ ضلع قلعہ سیف اللہ ءَ 7.5 کلو سور پچ گرگ بوتگ۔ لیویز حکام ءِ ردا ویل قلعہ سیف اللہ ءِ نزیک مزنیں کچ ءَ سور ءِ پچ گرگ ءِ ویل بوتگ۔ ملتان ءِ رہائشی دو مردم کوچ ءَ 7.5 کلو سور زوران ءَ کوئٹہ ءَ آرگ بوتگاں، ہما کہ زورگ بوتگاں۔ لیویز حکام ءِ ردا سئے مسلح مردماں کوچ داران ءَ سور ءَ چہ چکاری بیگ زرتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان فلسطینی ریاست ءَ فرانس، برطانیہ، کینیڈا، آسٹریلیا اور پرتگال ءِ نیمگ ءَ چہ تسلیم کنگ ءَ خیر مقدم کاں۔ وتی بیان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ درستیں ممالک آہاں فلسطین ءَ تاحال تسلیم نہ کتگ، آ میاں استمانی قانون ءِ تہا ریاست فلسطین ءَ تسلیم بہ کن انت۔ بلوچستان عوامی پارٹی ءَ انٹرا پارٹی انتخابات ءِ جار جتگ۔ پارٹی ءِ جارانک ءِ ردا انتخاب 27 ستمبر 2025 ءَ کوئٹہ ءَ بنت۔ اے موہ ءَ سینیٹر کہدہ بابر بلوچ ءَ الیکشن کمیٹی ءِ چیئرمین مقرر کنگ بوتگ، وہدے کہ سردار یحییٰ جوگیزئی ءُ روزی جان خان کمیٹی ءِ اراکین بنت۔